أيها العرب، افتحوا المنافذ للشعب اليمني، والله لا ناكل إسرائيل مثل ما تاكل النار الحطب. والله ما لإسرائيل إلا اليمن، والله لا نخلي اليهود مشتتين في بقاع الأرض. خلاص خلاص، انا ببيض ببيض ببيض، ما عليك. لا، مع كوكو كوكو. لا، وين؟ ما وين الكوكو كوكو؟ بعدين ما قلت لك لا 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 لا، يلا يلا، لا لا لا، ما قلت لك. والله زي ما طلبت يا سمر. قلت لك اقنعني انك دجاجه بيض خمس بيضات هذه بس. والله ما قلت اقنعني، قلت بيض خمس بيضات، يلا. قلت لك اقنعني انك دجاجه بيض خمس بيضات هذه. أيها العرب، افتحوا المنافذ، والله لا ناكل إسرائيل مثل ما تاكل النار الحطب. والله. خلاص خلاص، انا ببيض ببيض ببيض، ما عليك. لا، مع كوكو كوكو. لا.